শুরু করে দিয়ে ঈদ উল আজহার দুই রেখা তো আজিব নামাজ অতিরিক্ত শয়দ তকবীর সাথে ওই ইমামর পিছনে ফড়িয়ার ও নিয়ত করবা অল্ল একবার الله اكبر الله اكبر الله اكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين اياك نعبد واياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين سبح اسم ربك الاعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي اخرج المرعى فجعله غثاء احوى سنقرئك فلا تنسى الا ما شاء الله انه يعلم الجهر وما يخفى ونيسرك لليسرى فذكر إن نفعت الذكرى سيذكر من يخشى ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياه الدنيا والاخره خير وابقى ان هذا لفي الصحف الاولى صحف ابراهيم وموسى الله اكبر سمع الله لمن حمده الله اكبر الله اكبر الله اكبر الله اكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين اياك نعبد واياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. هل أتاك حديث الغاشية وجوه يومئذ خاشعة عاملة ناصبة تسلى نارا حامية تسقى من عين آنية. ليس لهم طعام إلا من ضريع لا يسمن ولا يغني من جوع وجوه يومئذ ناعمة لسعيها راضية في جنة عالية لا تسمع فيها لاغية فيها عين جارية فيها سرر مرفوعة واكواب موضوعه ونمارق مصفوفه وزرابي مبسوسه افلا ينظرون الى الابل كيف خلقت والى السماء كيف رفعت والى الجبال كيف نصبت والى الارض كيف سطعت فذكر إنما أنت مذكر لست عليهم بمسيطر إلا من تولى وكفر فيعذبه الله العذاب الأكبر إن إلينا إيابهم ثم إن علينا حسابهم الله أكبر الله اكبر الله اكبر الله اكبر سمع الله لمن حمده الله اكبر الله اكبر الله اكبر الله اكبر السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد المرسلين

اللہ تمہارے سن بر متن سن بر توفیق دے ہو اللہ ہم گناہ خطا سہور در گزور فرماؤ جنا و جانا سٹو بلا بڑو یا یا اللہ صغیرہ کبیرہ جو تو گناہ خرسی امرہ جو تو بتمیزی بیادو بھی گستاخی خرسی معاف خوری دے ہو اللہ جو تو گناہ امرہ خرسی ترش آزاد دیتا ہے تو دنے مریا اللہ مولا یا اللہ تمی رحم خرسو کرم خرسو عذاب دیسو نا یا اللہ امرہ توبہ خوری زندگی شب خطا خصور دے در گزر فرماؤ আর আনা জিন্দগি পাক আর সাফ পবিত্র বানাইয়া দেও তোমার নবীর সন্নতর মুাফিক জিন্দগিখান আমদারে নসিব ফরমাও আল্লাহ তোমার মুরজিয়াতর মু জিন্দগি আমরা তামাম উম্মত্রে নসিব ফরমাও আল্লাহ জমিন ও আম ঘ ঘুরিয়ে দেউ আল্লাহ ইমান আর কুরানোর দাওয়তরে জমিন ও আম ঘুরিয়ে দেউ আল্লাহ তাকি অশান্তি বিশৃঙ্খলার দূর করো কুনা কুণি মারামারিরে দূর করিয়ে দেও আল্লাহ দুি রক্তকরণ যুদ্ধবিগ্রহ বন্ধ করিয়ে দেও আল্লাহ সারা দুনিয়া তুমি চেন সকুনা শান্তির ফাইসলা ফরমাও আল্লাহ সারা জগৎবাসী এখনও ইয়া মানুষের এক অঙ্গ বানাই তো পারে না ও জায়গা মানুষে মানুষ মারিয়া শেষ করি দিল ইয়া আল্লাহ দুনিয়া তাকি মানব হত্যা আপনে বন্ধ করো আল্লাহ আল্লাহ দুনিয়ার যত জালিম আর জাবির ইতারে তুমি সুমতি দান করো এল্লাহ ইতারে হেদায়ত নসিব করো যারা নসিব হেদায়ত না ইতারে তুমি সামাল দেও ইয়ার হামাল আহমিন আল্লাহ হুমা ইজ্জাল ইসলাম আউল মুসলিমিন ওয়ানসুর ইসলাম আউল মুসলিমিন ওয়ান জিজ্ঞা ওকানা হাকানা লাইনা আল্লাহ এই দেশ এলাকার মধ্যে তুমি শান্তি চয়ন ও শকুনের ফেসলা ফরমাও আল্লাহ আমরা দেশ থাকি অবাহ মনোটণ্ডে দূর করিয়ে দেও চুরি দুষ্টামি সন্ত্রাস অন্যায় অত্যাচার দেশারা দুনিয়া থাকি আমরা দেশ থাকি আল্লাহ আপনি উচ্চ করো ইয়ার হামো হেমেন দুনিয়ার মানুষে মানুষের শান্তি আর সম্প্রীতির পরিবেশ তৈরি করিয়া দেও ইয়া আল্লাহ তোমার গোলামিয়ার আবাদত বন্দেগী স্বাধীনভাবে করবার আল্লাহ আপনে তৌফি কথা ফরমাও نبی پاک علیہ السلات وُسلام رضا کٹی کٹھی دردر سلام نیفو سیدے ہو. نبی دیر صدقات اور طوفاء المرار دعارے قبول فرماؤ تمام دنیا دنیا اور ممین مسلمان اکلر قربانی رے اپنے قبول فرماؤ اللہ تعالی مقبول قربانی اکلر خوری قری امدارے قبول فرماؤ تمام حجا جکرامر حوض و امرار قبول فرماؤ ارزوریہ ضریا دنیا تم چین سکون اور ہدایت اور امن اور فیصلہ فرماؤ جزا <applause> الله عنا محمدا ما هو اهله صلى الله عليه واله وسلم امين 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 برحمتك يا ارحم الراحمين الله. <applause> الله اكبر الله اكبر الله اكبر الله اكبر الله اكبر الله اكبر, الله أكبر. الله اكبر الله اكبر الله اكبر لا اله الا الله والله اكبر الله اكبر ولله الحمد الحمد لله رب العالمين والصلاه والسلام على سيد المرسلين وعلى اله واصحابه اجمعين اما بعد فيا معشر المسلمين ان هذا اليوم يوم عيد الأضحى وهو يوم فرح وسرور ولكنه أيضا يوم عبادة وطاعة وفيه سنة الأضحية وهي سنة أبينا إبراهيم عليه الصلاة والسلام وهي من شعائر الإسلام قال الله تبارك وتعالى تعالى فصل لربك وانحر وقال تعالى ولكل أمة جعلنا منسكا ليذكروا اسم الله على ما رزقهم من بهيمة الأنعام. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. وقال رسول الله صلى الله عليه وسلم: إن لكل قوم عيدا وهذا عيدنا الله أكبر الله أكبر. لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد وقال عليه الصلاة والسلام ما عمل ابن آدم من عمل يوم النحر أحب إلى الله من إهراق الدم وإنه ليأتي يوم القيامة بقرونها وأشعارها وأظلافها وإن الدم ليقع من الله بمكان قبل أن يقع بالأرض فطيبوا بها نفسا الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد وقال أصحاب رسول الله صلى الله عليه وسلم يا رسول الله ما هذه الأضاحي قال سنة أبيكم إبراهيم عليه السلام قالوا فما لنا فيها يا رسول الله قال بكل شارة حسنة قالوا فالصوف يا رسول الله قال بكل شارة من الصوف حسنة الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد وقال عليه الصلاة والسلام من كان له ساعة ولم يضحي فلا يقربن مصلانا الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد فيا أيها الإخوة المسلمون ينبغي لنا أن نحتفل بعيد الأضحى وفقا لشرع الله ورسوله وأن يكون هدينا وأن يكون هدفنا تقوى الله وإخلاص النية ونسأل الله تعالى أن يتقبل منا ومنكم صالح الأعمال وأن يعيد علينا الأعياد ونحن في صحة وأمن وإيمان أعوذ بالله من الشيطان الرجيم لن ينال الله لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منكم اقول قولي هذا واستغفر الله لي ولكم ولسائر المسلمين فاستغفروه انه هو الغفور الرحيم الله اكبر الله اكبر لا اله الا الله والله أكبر, اكبر الله اكبر ولله الحمد أكبر الله أكبر الله, أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد ان سيدنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تبارك وتعالى عليه وعلى اله وصحبه وبارك وسلم تسليما كثيرا كثيرا. اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك وترحم وتحنن على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد كما صليت وباركت وترحمت وتحننت على سيدنا ابراهيم وعلى آل سيدنا ابراهيم انك حميد مجيد قال النبي صلى الله تعالى عليه وسلم ارحم امتي بامتي ابو بكر واشدهم في امر الله عمر واصدقهم حيان عثمان واقضاهم علي وسيدة نساء أهل الجنة فاطمة وسيدة شباب أهل الجنة الحسن والحسين رضي الله تعالى عنهما وعن كل الصحابة أجمعين اللهم اغفر للعباس وولده مغفرة ظاهرة وباطنة لا تغادر ذنبا الله الله في أصحابي لا تتخذوهم من بعد غرضه فمن أحبهم فبحبي أحبهم ومن أبغضهم فببغض أبغضهم وخير القرون قرني ثم الذين يلونهم ثم الذين يلونهم او كما قال عليه الصلاه والسلام اللهم اعز الاسلام والمسلمين اللهم اعز الاسلام والمسلمين واخذل اليهود والحنود والنصارى والمشركين اللهم انصر من نصر دين محمد صلى الله عليه وسلم واجعلنا منهم واخذل من خذل دين محمد صلى الله عليه وسلم ولا تجعلنا منهم اللهم انصر الاسلام والمسلمين اللهم انصر اخواننا المسلمين في كل مكان يا رب العالمين اللهم شتت شملهم اللهم دمر ديارهم وخرب بنيانهم وانزل عليهم باسك الذي لا ترده عن القوم المجرمين اللهم اشدد وطأتك على هؤلاء اليهود والنصارى والمشركين الذين يقاتلون اولياك ويكذبون رسلك ويقاتلون اولياك ويصدون عن سبيلك يا ارحم الراحمين اللهم ألف بين قلوب المؤمنين وأصلح ذات بينهم وأنصرهم على عدوك وعدوهم يا أرحم الراحمين، اللهم وفق ولاة الإسلام وسلاطينهم لما تحبه وترضى، واجعل آخرتنا وآخرتهم خيرا من الأولى. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان، ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم، إن الله يأمر بالعدل والإحسان. ويتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون اذكروا الله العلي العظيم الجليل يذكركم وادعوه يستجب لكم ولذكر الله تعالى اعلى واولى وعز وجل وتم وهم وعظم واكبر الله اكبر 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 الله اكبر

ಅಮ್ಮಗಳ ಜೊತೆ ಹೊರಗಡೆ ಬರೋಣ ಅಂತ ಹೇಳಿದ್ವಿ ಓ ಜನಜನ್